السلام علیکم میں نو ڈاکٹر حسین احمد فیضی تھو میں سیدو اسپتال میڈیکل ویو آرڈ میں ایز اے پوسٹ گریجویٹ ریزیڈنٹ کام کروں چونکہ کرونا مرض تھی کہ اوپر دنیا یہ ایک وبائی صورت اختیار کر چی پور دنیا مختلف ممالک کو میں ملنگی تھی بس چوہی بال بنی تو کہ شوٹے میں تقریباً 3,39,009 کیسا کرونا رپورٹ ہو تو اس میں 14,700 ناشتے تھو کسی مری تھو ہلاک کم 99,000 چی تھو سے ریکاور گتا ہو تو ہر ضلع کرونا باز ہوئی تھو ہر ماشتے تیجیب میں متا تا خلق وکرہ آگہی دی تھو کمی شے مناسب کا لئی چی بیچے تے کوستے جیب میں ماں بیس گتا تا خلق وکرہ آگہی دی اکثر زیادہ تپوسی چی کرونا تھو گی چیز کرونا اصل میں تو وائرسانو اسو وائرسے وینا کہ ہوئی چی کم بیماری باگی ہوتی اور مشہور کرونا ہوتی اسن کرا کرونا بنا تو کرونا وائرسے ایک پور فیملی تھی اسو میں ہزاروں لا وائرس تو او سو وقت پیدا ہوتی چی کل آدم علیہ السلام پیدا ہوا سی خوشو قسمہ کرونا چی تو کی او انسانا کرا یا بیچا انسان و مطالعہ میں ہوئی دسمبر 2019 میں تو کرونا اصل ایت بنا کہ او کرونا وائرس چی تو کہ او چنگا دار چی بیچا جیب لاتے سے کروٹ بنا تو شو میں موجود آس شے چنگا دار 1400 مختلف اقسام موجود سے 1400 مختلف اقسام ہوئی مہوی ہے صرف 200 یا ہلاک تل 200 اقسام ہونا ریسرچ یعنی تحقیق ہو تو مطورا تحقیق گرنی ہو تو کہ ایک وی شو گتا تھی چھے سے چنگا دڑا چھے سے لا تحقیق نہیں ہوا سے میں ما کرونا موجود آس انسان آبادی چھے ہو زنگلے ترفیلا بھائی گل زنگلے کٹائی ہوئی وجنا سے چنگا دڑاونا شو وائرس انسان منتقل ہو تو پاکستان میں ما ہوئی موجودہ وقت میں ما تقریباً ہلاک تل 700 کیسا رپورٹ ہوتا کرونا مرض کسی لائے رنگیل کی تسنی چند علامات تھے سوئے علامات ہونا بیس کو یاد تو چھے شما ہلا کرونا شک تھی جنے کنفرم بالنی کی شک تھی جنے شکیاں کی رابیس علامات و مشخص حالات تو چھے شما ہلا تیز جر ہو کھارس میں بغیر کھائیں ہو کل کل من مری گت خراب ہوئی تھی ہلا چیرو وقت بیا آشو بیماری تا وقت ہلاک چیرو لنگ ہائل کی سماح میں دھی سے بیماری گتا ایت خواہ کل ایک ماس لا کرونا علامات ظاہر ہوئے تسی ٹیس میں کرائیل کہ ٹیس آ ریزلٹ اے ہے بیچے گی پاکار تھی چی سو ماس یاد چیر چی سو اما چوندے سو آ چوردے سو آ یا پیندے سو آ کل ہے ٹیس اے ہے سو ماس اما الگ تھلک کرے راش مک انسان اللہ تا فیملیاں میں مرک کچھا کاب تھو کہ سو لگتا اما راش بغیر بے ٹیسٹ اتنا ہے ٹیسٹ یا نیگٹیو ہوا کی ستا فیملیا ممبروں میں ملیں تو شیدی مسئلہ نہیں تو بھی زیت احتیاطی تدابیر کرونا بوٹونا خطرناک مسئلہ شکی جو ایک انسان نموت انسان نموت نموت ہے کم وقت میں ایک انسان نا ہزاروں انسان ہو رہی کرونا حتی خطرناک گین تو بیس گین اسم بارم میں شو بحاظ ہوئی تو پور دنے میں ہوئی تو بیس گین اسم بارم بحاظ کری خطرناک ہوتے تو چھو ایک ماش نموت ماش چھو جو رہی دویں بال گی تھی چھ 50 سال نہ بوئی خلق کا تک بچا تھوکی 5 سال نہ میں بچا کتک ماسمہ تھوکی تو آکرا وہ ہلاک چیرہ خطرناک کیونچہ ایوہ قوت مدافعات یعنی امیونٹی کمزور ہوئی تھی اشہ خلق و مجمع مرگوائے تعداد گتا اشہ گتا بگنا چیتی احتیاطی تدابیر ہم بیسے بڑھنا آول کی کرو تو چھ بیسے کم کم وقت پاتن تا حد دہا گا حد دھیاگ ولی کم از کم 20 سنگڑا کرا حد دھیاگ آت سابون ہی حد دھیاگ حد دھیاگ میں بیس شین بڑی آخو اسی خیال کری گی چی بیس خطر نقدر دھیاگ تو شین جگت بیسے پاک ہوں شین جگت پاک ہوں شین جگت پاک ہوں شین جگت پاک ہوں شین پور جائی ہر طرف میں بیس پاک رچی دس میں ماں کلے بیسے موقع ملو گینٹا پاتن ہو اڑی گینٹا پاتن ہو دو گینٹی پاتن ہو بیس بار بار حد دھیاگ ایک دوئی بار شوتی چھو بیس گھنے زیان اما رکھی بغیر ضرورتینا بیس اجتماع نیری ایک زی مد زی خلقہ جمع نی ہو آنس کون زی چی چی ضرورت ہونو سو زی بیس
ta ehtiyati tadabir kari ehtiyati tadabir ama ha me na ho bargar karo ho fasal hilak yo ho kamara chi bis bahar la tili wapas il ki bis fasi ehtiyat kari je chur masam jhak kare darik vai mare dhag asul ilawa bis ghera je ko tuk thoki ondo bhai chenai me ghero mil darik ha me na te ghero mil mil na bis amara chi chayo bis ehtiyati tadbir mai mathu mask mask ehmiyat chi jat jinche kasina ringel thuki corona kasina mota meri to kasina ringel ni thuki so pa mota nama bach kare kasina yene mask bis ringa ya to har kasina mask ho to mask mein mashu bal zaruri thi che ek mask var istemal kiyer a koshish shas kiyer che bis age so disposable mask ho so disposable mask bis ringa ho ki kasina shu khair hai che har de sab is mask badal kara de to ki ma se mask la tal ka farz ka virus ne vit ki so pa de so gata istemal ma ne to tas mask bis na de a kana disposable mask de shuch aaj kal bazar ma mil to nahi ki shuch mask le lo gata gen das lo she mask ka pa ya sho ya ka to ka bis aail ki ek de istemal kare ba tas istemal kare pa de sun ki tas mandi an lo tas uthil تنه پاره سن کی الو مڈی الله او چی شو طریقہ لا بار بار بیس تبدیل کرا بیلو احتیاطی تدبیر لا بیس عمل ہوتو ایک موت بنیا بیس خیال رچی چی قسمہ لا زکام یا کھان یا جری چی بنے سماش اسپتال مر نو دے فورن بلکہ دس دو چا سو گیکر اما الگ تھرگ راچ کو عام اسے زکام تے جری دوائی تے استعمال کیا اتا بھا خلق تے بھارا خلق مل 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 شیبو چیز سے استعمال کرے تے لاخیر نیل کی تے اسپتال ہے نہیں کہ صرف زکام تو یا مری خراب تھی یا جس اے تھی یا کھائی تھی بنے فورن اسپتال ہے کی ہو سکتا ہے چہ سماج لا امے کرونا وائرس نہیں ہو یا کرونا بیماری نہیں ہو امود بیک سلا ہوا ہو اسپتال ہے امود بیک سلا کہ بس ایک شو کوشش بکار تے بس بلا ضرورت اسپتال ہے گتا شی نہیں بھی بس لیٹس لرن کوہستانی ذریعہ لا جو مقصد شو آئے چھے بس شخص کورونا بیماری بارہ میں آگاہی چاہ چھے لیا امید تھی چھے تشہ بک بدلا عمل کراتا چھے چھے مہربانی چھے چھے شکریہ اللہ حافظ